ھۆرمەتلىك ۋەتەنداش، ئەمدى سىز بىلەن بىرلىكتە ئىككى جۈملىدە مۇھاكىمە ئېلىپ بارىمىز. تۈنۈگۈن سۆزلىگەن لېكسىيەلىرىمىزگە دىققەت قىلدىڭلار. دۆلەت ئىشلار كاتىپى مايك پومپېئو نېمە دېدى؟ ۋىرۇس، يۇقۇملۇق ۋىرۇس ئىتالىيەگە، مىلەنگە قانداق كەلدى؟ ئوكلاخوما شتاتىغا، ئامېرىكىنىڭ ئوكلاخوما شتاتىغا يۇقۇملۇق ۋىرۇس ۋۇخەندىن قانداق يېتىپ كەلدى؟ ئىرانغا، بېلگىيە ۋە ئىسپانىيەگە قانداق يېتىپ كەلدى؟ بۇ سوئال شۇنداق چىرايلىق قويۇلدى، شۇنداقمۇ؟ بۈگۈن بۇنىڭغا پېتېر ناۋارو جاۋاب بەردى. ئاقساراينىڭ مەسلىھەتچىسى پېتېر ناۋارو جاۋاب بەردى. نېمە دېدى؟ يۇقۇملۇق ۋىرۇسنى ۋۇخەندە جۇڭگو كومپارتىيەسى ياساپ چىقتى. يۇقۇملۇق ۋىرۇس جۇڭگو كومپارتىيەسىنىڭ ھاسىلاتى ۋە ياكى مەھسۇلاتىدۇر، دېدى. شۇنداقلا پىرېزىدېنت ترامپ ئوكلاخوما توسا شەھىرىدە يېڭى سايلامغا، يەنى يىل ئاخىرىدىكى 11-ئاينىڭ 3-كۈنىدىكى مەملىكەتلىك سايلامغا ۋەزىيەت يارىتىش ئۈچۈن يېتىپ كەلگەندە، بۇ قېتىم ۋىرۇسنى جۇڭگو ۋىرۇسى ياكى سىز بىلسە خىتاي ۋىرۇسى دەپ ئاتىدى. ھازىر گەپ ئەمدى نېمىدە بولۇۋاتىدۇ، ۋەتەنداش؟ جىنايەت بېكىتىش. مەن بېكىتىش توغرىسىدا تۈنۈگۈن سۆزلىدىمغۇ. تۈنۈگۈن سۆزلىدىم، ئامېرىكا دۆلەت مەجلىسىدە كىرىستوفېر ۋە ماركو روبىيو قاتارلىق دۆلەت پارلامېنتىنىڭ، دۆلەت مەجلىسىنىڭ ئەزالىرى ئىنسانىيەتكە قارشى تۇرۇش دېگەن جۈملىلەرنى بىر قانچە قېتىم ئىشلەتتى. ئۇيغۇرلار مەسىلىسىدە، ئىرقچىلىق مەسىلىسىدە ئىنسانىيەتكە قارشى تۇرۇش دېدى. بىر قانچە قېتىم ئىشلەتتى. ئۇنىڭ كەينىدىن ئاندىن ئاستا-ئاستا بۇ ئۇقۇملار تەرەققىي قىلىپ، مانا ھازىرقى دەرىجىگە، يەنى ۋىرۇس دەۋرىدىكى دەرىجىگە، ۋىرۇس تارقىلىشى ۋە يۇقۇملىنىشى دەرىجىسىگە. بۇنى دەسلەپتە يوشۇرغانلىقى، بىراق ھازىر سىلەرگە لېكسىيەدە سۆزلىدۇق. دەسلەپكى ۋاقىتتا ئايروپىلان قېتىم ياكى نۆۋەتچى ئايروپىلاننى ئۆز مەيلىگە قويۇۋېتىپ، ئارىلىقتا بىر قېتىم سۆزلىگەنتۇق مۇشۇ لېكسىيەنى، ئۆز مەيلىگە قويۇۋېتىپ، دۇنيانىڭ ھەر قايسى جايلىرىغا يۇقۇملۇق ۋىرۇسنى تارقاتتى. ئەمدى يۇقۇملۇق ۋىرۇسنى بۈگۈن جۇڭگو كومپارتىيەسى ئۆزى ياساپ چىقتى. جۇڭگو كومپارتىيەسىنىڭ مەھسۇلاتىدۇر دېگەندە، ئېچىقلا ئېيتمىغان بىر جۈملە سۆز بار. ئۇنى سىز بىز ئېغىزغا ئېلىپ باقايلى. بۇنى پېتېر ناۋارو ئېغىزغا ئالمايدۇ، ئالدىراپ. ھازىر ياساپ چىقتى دېدى. كومپارتىيەنىڭ مەھسۇلاتىدۇر دېدى. ئۇنداقتا جۇڭگو كومپارتىيەسى چەكلىمىسىز ئۇرۇش، يەنى چەكلىمىگە ئۇچرىمايدىغان ئۇرۇش. بۇ كىتابىنى 90-يىللاردا يېزىپ چىققان، مەملىكەت ئىچىدە تارقاتقان كىتاب چەكلىمىگە ئۇچرىمايدىغان ئۇرۇش. دېمەك، بۈگۈن سەن شۇ چەكلىمىگە ئۇچرىمايدىغان ئۇرۇش بويىچە خىمىيە، بىيوخىمىيەلىك قوراللارنى ئىشلەپچىقىرىپ، ئىنسانىيەتكە زىيانكەشلىك قىلدىڭمۇ يوق؟ ئارىلىقتا ۋىرۇس تارقالغاندا كىشىلەر بۇ بىيوخىمىيەلىك قوراللار دېدىغۇ. مەن ھازىر شۇنىڭغا ئاساسەن دەۋاتىمەن، سەن ئىنسانىيەتكە چەكلىمىگە ئۇچرىمايدىغان ئۇرۇش، يۇقۇملۇق ۋىرۇس، بىيوخىمىيەلىك قوراللارنى ئىشلەتتىڭمۇ يوق؟ مەسىلە مۇشۇ يەردە. دۇنيا بۇ سوئالنى قويۇش كېرەك، ھۆرمەتلىك ۋەتەندىشىم. ئىككىنچىدىن ئېيتقاندا، ھازىرقى ۋەزىيەت بۇ يەردە تۇرۇپ تۇرسۇن، بېكىتىش نۇقتىئىنەزىرىدە ھازىر ئامېرىكا قوشما شتاتلىرى بۇنى بېكىتىپ بولدى ھازىر دەيلى. مەسىلەن، ئىنسانىيەتكە قارشى جىنايەت. بۈگۈن ھازىر بۇ يەردە نېمە دېيىلدى لېكسىيەدە؟ جۇڭگو كومپارتىيەسى جىنايەتچىدۇر. جۇڭگو كومپارتىيەسى بۈگۈن ئىرقچىلىق، ئۇيغۇرلارغا قاراتقان ئىرقچىلىق مەسىلىسىدە ئىنسانىيەتكە قارشى جىنايەت سادىر قىلغان بولسا، بۈگۈن جۇڭگو كومپارتىيەسى پۈتۈن ئىنسانىيەتكە قارشى يۇقۇملۇق ۋىرۇس تارقاتتى. يۇقۇملۇق ۋىرۇسنى دەسلەپكى چاغلاردا بىيوخىمىيەلىك قورال دېدى. بۈگۈن ھازىر پۈتۈن ئىنسانىيەتكە يۇقۇملۇق ۋىرۇس تارقاتتى، جۇڭگو كومپارتىيەسى جىنايەتچىدۇر. بۇ ئىككى جىنايەت، ئۈچ جىنايەت شۇنداق بېكىتىلدىمۇ؟ تۈنۈگۈن دۆلەت مەھكىمىسىنىڭ ياكى ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت ئىشلىرى كاتىپى، دۆلەت مەھكىمىسىنىڭ باشلىقى مايك پومپېئو نېمە دېدى؟ لۈكچەك. ئۆزىنىڭ ئەتراپىدىكى دۆلەتلەرگە لۈكچەكلەرچە مۇئامىلە قىلدى دېدى. ھەتتا بۈگۈن دۇنياغا ھەم لۈكچەكلەرچە مۇئامىلە قىلىۋاتىدۇ دېدى. دېمەك، يۇقىرىقى ئۈچ جىنايەتكە بۇنى قوشساق، ھازىر جۇڭگو كومپارتىيەسىنىڭ جىنايىتى تۆتكە، تۆت جىنايەت بولۇپ يېتىلدى، يېتىشىپ كەلدى، ۋەتەنداش. ئۇنىڭ ئۈستىگە ئالاھىدە ياۋروپا ئىتتىپاقىنىڭ تۈنۈگۈنكى قارارىنى سىلەرگە يەتكۈزدۇق. جۇڭگو كومپارتىيەسى ئەگەر شياڭگاڭچە، خوڭكوڭچە دۆلەت بىخەتەرلىكى قانۇنىنى شياڭگاڭدا يولغا قويىدىغان بولسا، خەلقئارا سوتقا ئەرز قىلىمىز، خەلقئارا سوتقا تاپشۇرىمىز، دېدى. مۇشۇنداق ۋەزىيەتتە سىز ئۆزىڭىزگە سوئال قويۇڭ، جۇڭگو كومپارتىيەسى شياڭگاڭچە ياكى خوڭكوڭچە دۆلەت بىخەتەرلىكى قانۇنىنى شياڭگاڭدا يولغا قويالامدۇ، يوق؟ بىراق بۈگۈن خىتاينىڭ دوۋى تور بېتى نېمە دېدى؟ بىز ھازىر شياڭگاڭدا دېدى. شياڭگاڭدا دۆلەت بىخەتەرلىكى مەھكىمىسى ياكى دۆلەت بىخەتەرلىكى ئورگىنى قۇرىمىز ياكى ئەنچۈەنتىڭ قۇرۇپ چىقىمىز. بۇنى بۈگۈن ئەتىگەندە دوۋى تور بېتى دېدى. مۇشۇ سۆزلەرگە ئاساسلانغاندا، خەلقئارا بېسىم ياۋروپادىن كېلىۋاتقان، خەلقئارا بېسىم ئامېرىكىدىن كېلىۋاتقان مۇشۇنداق شارائىت ئاستىدا جۇڭگو كومپارتىيەسى ئەگەر شياڭگاڭدا مۇشۇنداق سىياسەتنى يولغا قويىدىغان بولسا، يۇقىرىقى بېكىتىشلەر ھازىر تۆت-بەش جىنايەتنىڭ بېكىتىلىشى، خەلقئارا جەمئىيەتتە ھەملە كۈچەك، خەلقئارا جەمئىيەتكە ھەم ۋىرۇس تارقاتقۇچى جىنايەتچى، ھەم شۇنداقلا ئۇيغۇرلار مەسىلىسى ئىرقىي جىنايەتچى، ئىرقىي جىنايەت ئۆتكۈزگەن جىنايەتچى ھەممىسى تۆپىلەپ كەلدى، ۋەتەنداشلار. ھەممىسى ئۈستى-ئۈستىلەپ كەلدى. بولۇپمۇ بۇ يەردە پىرېزىدېنت ترامپنىڭ مۇشۇ يېقىندىلا ئوكلاخومادا سايلام ۋەزىيىتى يارىتىدىغان پەيتتە جۇڭگو ۋىرۇسى ياكى خىتاي ۋىرۇسى دەپ ئاتىغانلىقى، ئۆتكەنكى ئاتاشتا قايتىدىن تىلغا ئالغانلىقى ئېھتىمال ئاقساراينىڭ جۇڭگوغا قاراتقان سىياسىتىدە يۈز بېرىۋاتقان ئۆزگىرىش دەپ قاراڭ، ۋەتەنداش. ھازىر شياڭگاڭغا مەركەزلەشكەن بۇ ئىش، مەسىلەن، قانۇننى يولغا قويۇش، يولغا قويماسلىق، خىتاينىڭ يولغا قويىمەن دېگىنى، ياۋروپا ئىتتىپاقى ۋە پۈتۈن دۇنيانىڭ قارشى تۇرۇشى، مۇشۇنداق ۋەزىيەت ئاستىدا بەزى كۆز قاراشلارمۇ ئوتتۇرىغا چىقتى. مەسىلەن، نېمە دېدى؟ بۇ پسىخولوگىيەلىك ئۇرۇش دېدى. بەلكى شياڭگاڭ خەلقىگە ۋە دۇنيا خەلقىگە قارىتىلغان پسىخولوگىيەلىك ئۇرۇش دېدى. شۇنداقلا مۇشۇ ئەسنادا شەنبە كۈنى ئۆتكۈزۈلىدىغان رېفېرېندۇم، شياڭگاڭدا ئۆتكۈزۈلىدىغان چوڭ نامايىش توختاپ قالدى. ئۇنىڭ سەۋەبى نېمە دەپ قارىسام بايا، ھازىر تور بېتى نېمە دەپتۇ؟ 10 مىڭدىن ئارتۇق سانغا يېتىشەلمىدۇق. ئەگەر 10 مىڭدىن ئارتۇق سان ياكى نامايىش چىققۇچىلار بولىدىغان بولسا، بىز مۇددىئانامە ئېلان قىلاتتۇق. ئۇنىڭدىن كېيىن رېفېرېندۇم ئۆتكۈزەتتۇق، دېدى. بۇ تۇيۇقسىز بىر ئىش بولدى. شياڭگاڭدا بۇ ئىش تۇيۇقسىز بىر ئىش بولدى. ياكى خىتاينىڭ پوپوزىسى تەھدىتىدىن ئۆزىنى ساقلاشنى ئويلاپ قالدىمۇ؟ ياكى خىتاي ئىچكى جەھەتتە شياڭگاڭغا بىر نېمە دېدىمۇ؟ مەسىلەن، ھازىرغىچە تۈنۈگۈن بىز دېدۇق سىلەرگە، 7 كۈن توشتى، پارلامېنت، خىتاينىڭ مەملىكەتلىك قۇرۇلتىيى بىر گەپنى ئوتتۇرىغا ئېلىپ چىقالمىدى دېگەن ئىدۇق. لېكىن بۈگۈن دوۋى تور بېتى نېمە دېدى؟ بىز شياڭگاڭدا، خوڭكوڭدا دۆلەت بىخەتەرلىكى نازارىتى ياكى ئورگىنى قۇرىمىز دېدى. تۈنۈگۈنكى خەۋەر بىلەن بۈگۈنكى خەۋەر قايچىلىشىپ قالدى. مەسىلىنىڭ ئېغىرلىق نۇقتىسى ئامېرىكا قوشما شتاتلىرى بېكىتتى. بۈگۈن تۆت خىل جىنايەت ياسىدى جۇڭگو كومپارتىيەسى، جۇڭگو كومپارتىيەسى تارقاتتى چەت ئەلگە، جىنايەتچىدۇر. ئىرقىي سىياسەتنى يولغا قويغۇچى جىنايەتچىدۇر. ئىنسانىيەتكە قارشى جىنايەت سادىر قىلدى ئۇيغۇر، بۇ مۇسۇلمانلارنى نەزەربەند قىلىش بىلەن. مانا مۇشۇنداق ھازىر ئاخىرى ئاندا نېمە لۆكۈچەك بولدىغۇ. ھازىر بەش جىنايەت توپلىنىپ بولدى، يېتىشىپ بولدى. ھەم بۇنىڭدىن كېيىن ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ سىياسىتى، جۇڭگو سىياسىتى قانداق ئۆزگىرىدۇ؟ مەسىلە مۇشۇ يەردە. بىز بەلكى تار دائىرىدۇر ياكى كەڭ دائىرىدۇر، ئۆزىمىزنىڭ تەقدىرى، مىللىتىمىزنىڭ تەقدىرىگە قوشۇمچە تەيۋەن، قوشۇمچە تىبەت ۋە خوڭكوڭنىڭ تەقدىرىگە كۆڭۈل بۆلىمىز. سىز بىلەن بىزنىڭ كۆڭۈل بۆلۈشىمىز، ۋەتەنداش، بەلكى ناھايىتى تار دائىرە بولۇشى مۇمكىن. مەسىلەن، ئامېرىكا قوشما شتاتلىرى ۋە غەرب لاگېرىنىڭ ئالدىدىكى مەسىلە بىرلا ئۇيغۇر مەسىلىسى، تىبەت مەسىلىسىلا ئەمەس، جۇڭگو مەسىلىسى ئەڭ مۇھىمى، جۇڭگو مەسىلىسىگە مۇناسىۋەتلىك دۇنيا مەسىلىسى. شۇڭا ۋەتەنداشلارنىڭ تەقەززالىق ئىچىدە، لېكىن ئۆزىنى تۇتۇۋېلىش پوزىتسىيىسىدە ئەقلىي تەپەككۇر بىلەن مۇشۇنداق ئىشلارنى ياكى بولۇۋاتقان خەلقئارا سىياسىي ھادىسىلەرنى بىر-بىرىگە سېلىشتۇرۇپ تەتقىق قىلىپ، ئېنىڭدىن كېيىن بىر خۇلاسىگە كېلىشىنى ۋەتەنداشلارنىڭ ئۈمىد قىلىمىز. ئەتە يەنە مۇشۇ لېكسىيىمىزگە مۇناسىۋەتلىك لېكسىيەلەرنى سۆزلەيمىز سىلەرگە، ھۆرمەتلىك ۋەتەنداشلار. خۇشۋاق بولۇڭلار، ئۇيغۇر ۋەتەنداشلىرى.